جی تفصیلات دیگ ءِ واستہ مارا جوائن کتا ساجد نور ءَ۔ جی ساجد، چے تفصیلات آں ہو اودا چے جاور آں؟ جی ویل، مکران کوسٹل ہائی وے ءَ یک جاگہے ہستیں کہ آئی ءَ جکی کنڈگ گوشاں، بوزی ٹاپ ءَ چہ اورماڑہ ءِ نیمگ ءَ ایں۔ اے ویل آودا سوبی پیش اتکگ کہ ڈامبر بروکیں گاڑی آودا چپی بوتگ۔ مین روڈ ءِ سرا گاڑی چپی بوگ ءِ سبب ءَ روڈ دوئیں نیمگ ءَ بند ایں۔ کراچی ءَ چہ مکران ءِ نیمگ ءَ آؤکیں ٹریفک ہما نیمگ ءَ اوشتاتگ ءُ مکران ءَ چہ کراچی ءِ نیمگ ءَ روکیں ٹریفک اے نیمگ ءَ اوشتاتگ۔ اے روڈ انوں سرجم ءَ بند ایں ءُ دوئیں نیمگ ءَ استیں مساپر اودا اوشتاتگ، یعنی اے روڈ ءِ پچ بوگ ءِ انتظار ءَ کنگ ءَ ایں۔ جی۔ جی ساجد، انگا اے بابت ءَ انتظامیہ چے کنگ ءَ ایں ءُ روڈ ءِ پچ کنگ ءِ واستہ چے گامگیج زورگ بوتگ انگت؟ اب چہ اے سجہیں سیکشن کہ استیں اودا مئے کوسٹل ہائی وے پولیس ہم، ہمدا آئی ءِ چیک پوسٹ استاں، آرمی ءِ چیک پوسٹ استاں، پاکستان کوسٹ گارڈ ءِ ہم چیک پوسٹ استاں۔ اے وڑیں ویل باز رند ءَ اے جاگہ ءَ بوتگ کہ آودا انتظامیہ سر نہ بوت، ہما لوکل ٹرانسپورٹ کہ استاں آیاں وت ہمت کت، آودا گاڑی چہ مین روڈ ءِ سرا دور کتگاں۔ انوں ہم ہمے جاور حال ایں، اودا ما حال احوال کتگاں، مساپرانی گوما لہتیں آ ہم ہمے گوشگ ءَ اتاں کہ انتظامیہ انگت ءَ سر نہ بوتگ اودا۔ جی۔ جی، باز باز منتوار ساجد، مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ آئی گوشگ انت کہ اورماڑہ مکران کوسٹل ہائی وے ءَ جکی کنڈگ ءَ مزنیں گاڑی چپ بوتگ، انگت ءَ انتظامیہ اودا سر نہ بوتگ۔ پیسرا ہم چوشیں بازیں ویل پیش اتکگاں، بلے انتظامیہ گار بوتگ ءُ مہلوک ءَ وتی کمک وت اے گاڑی یا کہ چوشیں چیز دیر کتگاں۔